نہ نہ، کوئی ڳالھ نہیں، حقیقت ہووݨی چاہیدی ہے۔ میں اپݨی گفتگو دا آغاز ہک ݙوہڑے کنوں کریساں۔ چانڈیے دی وستی دے وچ کھڑ کے ہک چانڈیے شاعر دا ہک ݙوہڑا میں مرحوم سردار غلام رسول خان چانڈیے دی نذر کریساں۔ اوندے وچ میݙا کوئی سوال وی ہے، شاید کوئی دوستیں کوں جواب وی نظر آوے کہ اڄ پک تھی ڳئے تیݙا پیار سڄݨ، اڄ پک تھی ڳئے تیݙا پیار سڄݨ، جیویں پہلے ہا اڄ اوں کائنی۔ ایویں اوپرا تھی کے لنگھ ویندیں، جیویں نال اساݙے سوں کائنی۔ توڑے لکھ واری کھڑے سݙ ماروں، ولدی ہاں دی ہوں کائنی۔ جیڑھے منہ تے سبقت منہ ہاسے، اے منہ تاں ہے پر او منہ کائنی۔ واہ، واہ۔ اکبر خان ملکاݨی دا اے منہ ہے پیا، غلام رسول خان چانڈیے دا او منہ ساکوں نظر نہیں آندا۔ معذرت دے نال میں اپݨی گفتگو ٹاپک دے مطابق اڳوں ٹریساں۔ پروگرام دا آرگنائزر ساݙا چھوٹا بھرا عبدالحئی خان، سٹیج تے ٻیٹھے ہوئے سرائیکی نال محبت رکھݨ والے اڳواݨ، من جملہ جتنے وی ہن، پیرزادہ سید فرحت عباس نقوی صاحب، ساݙے قابل احترام دانشور، اور سرائیکی نال محبت رکھݨ والی پبلک، دوست، سامعین، سلام تھی ڳیا ساریاں کوں۔ دوستاں نے چنڳیاں ڳالھیں کیتن، سرائیکی دے حوالے نال ڳالھ تھئی ہے، سرائیکی صوبے دے حوالے نال ڳالھ تھئی ہے۔ اچھی ڳالھ ہے، سرائیکی دا غم درد رکھݨ اچھی ڳالھ ہے۔ دوستاں نے ٻہوں مناسب ڳالھیں کیتن۔ اساں وی شاید ہک سال پہلے ہی کانفرنس اچ اتھائیں شریک تھئے ہاسے۔ اساں اپݨی گفتگو دا رخ بلوچستان دے وچ مریجݨ آلے بے گناہ مزدور لوک جیڑھے ایں سرائیکی وسیب دے نال تعلق رکھیندے ہن، اساں اپݨی گفتگو اوݙے گھن کے ویسوں کہ سرائیکی مزدور، غریب، بے کس، بے بس لوک بلوچستان دے وچ کافی عرصے کنوں تختہ مشق بݨدن، انہیں کوں قتل کیتا ویندے، پنجابی شناخت دے ناں دے اتے قتل کیتا ویندے۔ اور اڄ تک انہیں دے قاتلیں دی کوئی ڳالھ سامݨے نہیں آ سڳی۔ اڄ تک ریاست نے ساکوں ساݙے مظلومیں دا حساب نہیں ݙتا۔ دوستیں نے ریاست کنوں سوالیں دے جواب منگے ہن، اساں وی اپݨے مظلومیں دا، شہداء دا جواب منگدے ہیں۔ اوں ماء کنوں پچھو جیندا جوان پتر مریج ڳئے بے گناہ، اوں گھر آلی کنوں پچھو جیندا سہاڳ لٹیج ڳئے بے گناہ۔ اور بلوچستان دی صوبے دے وچ، بلوچستان دی ریاست دے وچ سرائیکی لوکیں نال کوئی اڄ کنوں اے ظلم نہیں تھیندا آندا۔ اے ساکوں یاد ہے کہ 2007 کنوں اساں پہلی پہلی لاش مرحوم سردار اکبر خان ملکاݨی نے اپݨے بھݨیجے دی وصول کیتی، ظفر جتوئی دی۔ اساں ایں تکلیف نال ولا گزردے پئے ہیں کہ ریاست تاں جیڑھا کجھ کریندی ہے، جیویں کجھ کریندی ہے، اوندیاں اپݨیاں مجبوریاں، اوندے اپݨے مسئلے۔ ساݙے بلوچ بھراویں نے وی کݙاہیں ساݙے انہیں ݙکھیں دے اتے ہک لفظ حمایت دا ٻولݨ گوارا نہیں کیتا۔ اساں بی بی ماہ رنگ بلوچ سال ݙو سال پہلے جݙاں ساݙی دھرتی تے آئی، ساݙے ٻہوں سارے لوکیں نے اوکوں عزت احترام ݙتی، بوچھݨ پوائے نے، چادراں پوائے نے۔ لیکن جیلے ساݙی دھرتی دے لوک اتھاں شہید تھیندن، ساݙے غریب لوک اتھاں شہید تھیندن، ساکوں اتھوں بلوچ قیادت کنوں، اتھوں دی قوم پرست قیادت کنوں ہک لفظ مکاݨ دا نہیں ملیا۔ اساں بلوچ دوستیں کنوں اے سوال کرݨ چاہندے ہیں، کیا تہاݙے شہداء دا خون ٻہوں مہانگا ہے، ساݙے شہداء دا خون ٻہوں کمزور ہے؟ کیا ٻہوں سستا ہے؟ شہید تاں ہکو جیہے ہوندے رہندن۔ اور اساں انہیں دوستیں کنوں اے سوال کریندے ہیں کہ کیا قومی آزادی دی جنگ ایویں ہوندی رہندی ہے جیندے وچ غریب لوکیں کوں ماریا ونڄے؟ اوندے نال نال اساں ݙیہدے رہ ڳئے ہیں حالات حاضرہ دے مطابق کہ کوئی بلوچ قیادت، کوئی بلوچ دوست انہیں واقعات دی مذمت کریسی، غریبیں دے حق دے وچ ہک لفظ ٻولیسی۔ المیہ اے ہے کہ ساݙے بلوچ دوست اپݨے آپ کوں مظلوم وی آہدن اور مظلومیں دی حمایت وی نہیں کریندے۔ اے رویے دا تضاد ختم تھیوݨا چاہیدا ہے۔ اساں کلیئر ڳالھ کریندے ہیں۔ اوندے نال نال ول ساݙے دوست اتھاں ساݙے خطے دے وچ آباد دوستیں کوں، ساݙے پبلک کوں، ساݙی سرائیکی عوام کوں اے سبق وی نال پڑھیندن کہ جناب تساں سرائیکی تاں ہاؤ ہاؤ، تساں بلوچ وی نال ہاؤ۔ اساں اے ݙسݨ چاہندے ہیں کہ بلوچ ہک ذات ہے، ہک برادری ہے۔ اتھاں وسݨ والی جیڑھی قوم ہے، او سرائیکی ہے۔ نسل دی سرائیکی۔ سردار اکبر خان ملکاݨی۔ زندہ باد۔